ہاں جی ناظرین، تکی رہے سو پونا گراں آ، تے بڑا ہی سوہنا اتھوں بڑا ویو ہے، تکی رہے سو۔ اے سارا جیڑا نا پونا گراں آ۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں جیڑا نا پونا بازار موجود ہاں، تے اس تو پہلے اساں سماہنی ساں۔ ناظرین، اس ٹائم اساں موجود ہاں پونا بازار نے اندر، تے پار سامنے ہوٹل ہے، اتھوں جیڑا نا چاہ پیساں۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں پونا بازار، تکی رہے سو پونا بازار، اتھا نی رونق۔ اے پونا بازار ہے، نال ہی ادھر دکاناں وغیرہ ہیں۔ اتھا کپڑے نیاں شاپاں وغیرہ ہیں۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں پونا بازار نے اندر موجود ساں، اتھوں جیڑی ہے نا چاہ پیساں۔ پتہ نہیں کافی زیادہ سفر کیتا، ہن چاہ جیڑا نا پیساں۔ ہاں جی ناظرین، تکی رہے سو پونا گراں آ، تے بڑا ہی سوہنا اتھوں بڑا ویو ہے، تکی رہے سو۔ اے سارا جیڑا نا پونا گراں آ، خوبصورت کوٹھیاں، بنگلے، لوکاں نے مکان ن۔ اس تو بعد جیڑا نا روڈ بنی رہی ہے، تکی رہے سو، روڈا کم جاری ہے۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ پرانی روڈ ہو گئی۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔